كلنا فداك يا رسول الله كلنا فداك يا رسول الله خدم نبوة ناموس رسالة قانون خدم نبوت میں ترمیم ہمیں منظور نہیں نبوت پر یوں پہرا لگائیں گے اب ختم نبوت پر یوں پہرا لگائیں گے قانون نبوت پر گھر بار لٹائیں گے میں نبوت میں ترمیم ہمیں منظور نہیں ناموس رسالت ہی پہچان ہے مسلم کی ناموس رسالت ہی پہچان ہے مسلم کی جو سامنے آئے وہ دیوار گرائیں گے جو سامنے آئے وہ دیوار گرائیں گے ختم ہے تم پر نبوت یا رسول اللہ ختم ہے تم پر نبوت یا رسول اللہ ہم عقل کے نہیں رسول اللہ کے غلام ہیں ہم مصطفیٰ کے شہر ہیں ہم اقبال کی شاہین ہیں ختم نبوت تاج دار ختم نبوت تاج دار ختم نبوت سنو برباد ہوئے ہو او بربادو سنو تاج دار ختم نبوت تاج دار ختم نبوت تاج دار ختم نبوت تاج دار ختم نبوت اے وزیر خارجہ مرزائیہ مل کے آیا لندن انہوں نے پیار جوڑ کر کے آیا انہوں بھی سناؤ سیالکوٹ بھی آواز جائے اس دیوس تک تاج دار ختم نبوت تاج دار ختم نبوت تاج دار ختم نبوت اے سیون نیوز والے باقی نیو نیوز والے باقی بھی جتنے آئے ہو سٹی 42 والے اور بال والے اے آر وائی والے 92 والے اور جنہ اے حضور دی ناموس تے تساں محنتاں کیتیاں جنہ چیلنا نے اور جنہ چیلنا تے بہ کے محترم صابر شاکر صاحب سبھی ابراہیم صاحب انہاں نال اور بھی جڑے بیٹھے تہاڈے ٹی وی تے جڑے بیٹھے اسامہ غازی صاحب اے سارے نوں ساڈی طرفوں بہت بہت سلام اور جڑا فوج نے بیان دیتا ہے پورے عالم کفر نوں نہ ڈھا دیتا ہے تاج دار ختم نبوت تاج دار ختم نبوت یہو جہ پیغام دیتا جڑا صدیاں پہلے دی یاد تازہ کر دیتی انہاں کیا پاک فوج ناموس رسالت کے مسئلے میں نہ سمجھوتا کرتی تھی نہ سمجھوتا کرتی ہے اور نہ کبھی کرے گی اور لکھن سلام ہو شیر و تانو ساڈی دوستی یاری دا یہی معیار ہے دشمنی دا بھی یہی معیار ہے تساں حضور دی اج گل کیتی اے محمد عربی دے غلام صدیاں بعد ایڈی وڈی گل کر دیتی کیوں جی ایڈی تسی وڈی گل کی یہ غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دو نیم ان کی ٹھوکر سے سہارا ہو دریا اینج نال اے دریا تے سمندر تے کفر اینج ٹہنا سی میری زندگی دا یہی مقصد سی کہ جنہ کول پاور ہے وہ ایک باری گل کر دیں پترو اسی حضور دے ناموس نال غداری نہیں کر سکتے میری تقریر کرنا ہو رہے انہاں مشائخ تے سادات دی گل کرنا ہو رہے
ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਕਰਨਾ ਹੋ ਰਹੇ ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਐਟਮ ਬੰਬ ਹੋਵੇ ਗੌਰੀ ਮਿਜ਼ਾਇਲ ਹੋਵਨ ਸ਼ਾਹੀਨ ਮਿਜ਼ਾਇਲ ਹੋਵਨ ਗਜ਼ਨਵੀ ਮਿਜ਼ਾਇਲ ਤੇ ਅਬਦਾਲੀ ਮਿਜ਼ਾਇਲ ਹੋਵਨ ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਖਾਲਿਦ ਟੈਂਕ ਹੋਵੇ ਦੁਨੀਆ ਦੀ ਬਿਹਤਰੀਨ ਫੌਜ ਹੋਵੇ ਉਹ ਇਹ ਗੱਲ ਕਰਨ ਆਲਮ ਕੁਫਰ ਨੂੰ ਪੈਗਾਮ ਗਿਆ ਪੁੱਤਰੋ ਜੇ ਤੁਸੀਂ ਆਸੀਆ ਨੂੰ ਦੇ ਸਕਦੇ ਹੋ ਨਾ ਇਵਾਰਡ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨੀ ਫੌਜ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਵਾਸਤੇ ਐਂ ਕਰਕੇ ਖੜੀ ਹੈ ਜਨਾਬ اچھا بولو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اے روندیا روندیا لندن گیا اتے ایک اور ڈاکو بیٹھیا انہیں بھی پاکستان اور فوج کے خلاف گل کی تھی تو تمہیں پتہ ہے میری محبت دا معیار یہی ہے ہن تسی فوج دا بھی نعرہ لانا ہے پاک فوج اینج نہیں سرحداں تے جی ایچ کیو سارے نو پتہ لگے ਅੱਜ ਤੁਸੀਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਗੁਲਾਮੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਪਹਿਰਾ ਦਿੱਤਾ ਵੇਖੋ ਮੌਲਵੀ ਕਿਤਨੇ ਡਾਢੇ ਸਨ ਤੇ ਅੱਜ ਉਹਨਾਂ ਵੀ ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਕਰ ਦਿੱਤੀ ਪਾਕ ਫੌਜ ਥੋੜਾ ਜਿਹਾ ਹੋਰ ਜ਼ੋਰ ਲਾਓ ਤਾਂ ਕਿ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਗੰਨਾਂ ਹੋਰ ਉਤੇਰੇ ਹੋਵਨ ਖਨਜ਼ੀਰ ਖਾਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਦੱਸਣ ਸਦੀਆਂ ਬਾਅਦ ਐਡਾ ਡਾਢਾ ਤੁਸੀਂ ਸ਼ੇਰੋ ਬਿਆਨ ਦਿੱਤਾ ਪਾਕਿਸਤਾਨ ਬਣਾਉਣ ਦਾ ਮਕਸਦ ਤੁਸੀਂ ਦੱਸ ਦਿੱਤਾ ਬਰਮਾ ਦੀਆਂ ਬੱਚੀਆਂ ਨੂੰ ਵੀ ਪੈਗਾਮ ਗਿਆ ਹਾਂਜੀ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਵੀ ਪੈਗਾਮ ਗਿਆ ਹਰ ਜਗ੍ਹਾ ਪਾਕਿਸਤਾਨ ਹੀ ਇਹ ਗੱਲ ਕਰ ਸਕਦਾ ਸੀ ਮੈਂ ਹਮੇਸ਼ਾ ਕਹਿੰਦਾ ਸੀ ਓਏ ਤੁਸੀਂ ਗੱਲ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਜਿਹੜੇ ਟਰੰਪ ਨੂੰ ਜਨਾਬ ਤੋਹਫੇ ਦੇਵਨ ਉਹਨਾਂ ਕੀ ਗੱਲ ਕਰਨੀ ਹਾਂ ਪਾਕਿਸਤਾਨੀ ਫੌਜ ਹੀ ਇਹ ਗੱਲ ਕਰ ਸਕਦੀ ਸੀ ਕਿ ਖਤਮ ਨਬੂਵਤ ਔਰ ਹਜ਼ੂਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਉੱਤੇ ਹਰ ਪਾਕਿਸਤਾਨੀ ਮੁਸਲਮਾਨ ਜਾਨ ਦੇਣਾ ਆਪਣਾ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਸਾਦਤ ਸਮਝਦਾ ਹੈ ਤਾਜਦਾਰ ਖਤਮ ਨਬੂਵਤ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।